السلام علیکم۔ براہوئی معلوماتی ویڈیوز کہ ننا چینل ءِ سبسکرائب اور گھنٹی آ دو ءِ خلبو، ہرا پوسکنا ویڈیو بس نمے اسکا۔ السلام علیکم، براہوئی توار میڈیا نا سنگت آک، انت حال ءِ؟ امر ٹیٹ ارے؟ امید ءِ کہ نم کل ٹیٹ مرورے۔ براہوئی توار میڈیا نا طرف آن اسہ پین ویڈیو سے ٹی حاضر اٹک۔ کنا پن عبدالوحید براہوئی اور نم ہننگ ٹی ارے براہوئی توار میڈیا چینل ءِ۔ تو اینو نا ویڈیو ٹی نمے ہندا سمجھائفوٹ کہ ہرا ٹائما کہ نن ویڈیوز، بھلو ویڈیوز مریک یا فلم اس مریکک، تو اونا نام آ نن شیئر اس کٹ کننگ خواہنہ یا اسٹیٹس ٹائم کہ 30 سیکنڈ نا اسٹیٹس اس کٹ کننگ خواہنہ، تو اودے امر کٹ کینہ اور امر کشن تہ ہرا حساب آ۔ تو اوڑکہ اسہ سافٹ ویئر اسے آن ضرورت ءِ، او سافٹ ویئر پلے اسٹور آن ملک نمے۔ پلے اسٹور ءِ اوپن کریرے، سرچ ٹی اینڈرووڈ سافٹ ویئر نا پن ءِ، تو ہموڑے سرچ کبو۔ اوکا پد سرچ مس تو دا سافٹ ویئر ءِ، دا سافٹ ویئر ءِ نمے ڈاؤن لوڈ کروئی، ٹھیک ءِ۔ داکا ڈاؤن لوڈ نا آپشن ءِ تو نمے کنتو مالوی آن ڈاؤن لوڈ ءِ، اپڈیٹ خواہکک، ٹھیک ءِ۔ تو داکا نمے ڈاؤن لوڈ کروئی ءِ تو پدا اوپن کروئی ءِ نمے۔ تو ای داسہ اوپن کیوہ تہ اور دانا طریقہ دہن ءِ کہ نمے ہمو ویڈیو ءِ ہرفوئی ءِ، داکا ویڈیو ءِ سلیکٹ کیسہ ہراکہ ویڈیو آن نی کٹسہ، چنکو ویڈیوز اسٹیٹس کہ یا اسہ فلم اسے اوڑان نی شیئر اس کٹسہ، شیئر اس کشسہ۔ دا ننا ویڈیو ءِ براہوئی توار میڈیا نا۔ اگر نم ننا ویڈیوک ڈاؤن لوڈ کیرے تو دا ہراکہ ننا انتے انٹرو ءِ تو دادے نم کٹنگ بھی کیرے۔ دادے امر کٹنگ طریقہ دادے کہ نم پارے کہ دادے کٹن، دا مف، اوکا پد نن ویڈیو ہرنک یا شیئر اسے ٹی مریک، انت سے ٹی، ہمو حسابا کہ دا مف ہیٹ تہ۔ تو داڑکہ داکا بروئی میں۔ السلام علیکم۔ انتے، ٹھیک ہے۔ داکا کٹنگ اخہ سیکنڈ نا سے، دا 11 سیکنڈ نا سے، 11 سیکنڈ کٹوئی نمے۔ ٹھیک ہے۔ السلام علیکم، براہوئی توار میڈیا نا سنگت۔ مسک داخل ناس، پدا نمے انت کروئی ءِ، داکا خلکرے تہ کٹا، تہ پہ نامان کٹرے یا ہرا حساب ہرا کہ انت کرورے، نامان کٹنگ ٹی افیرے، داڑا خلوئی ءِ نمے، ٹھیک ہے۔ تو دا خلکرے، دا کٹنگ ءِ تینٹ آٹومیٹک۔ سیو ایز نیو آ خلوئی ءِ نمے، پدا سیو کروئی ءِ نمے۔ ٹھیک ہے، دا سیو مس، دا السلام علیکم، براہوئی توار میڈیا نا the direct video کہ ہرارے بناءِ انت آن انٹرو آن مسک، انٹرو کٹینگا، ویڈیو صرف صاف مسک انٹرو آن بغیر۔ تو ہندن نم ایلو بھی شیئر تا انٹرو کٹنگ کیرے، تینتو تخنگ کننگ کیرے تا۔ اگر دادے البو پین اسے کو ویڈیو سی ہرفوہ، اوڑا بھی سمجھائفہ نمے کہ اودے امر کروئی ءِ۔ اونا بھی انت السلام علیکم، براہوئی کہ نمے واپس اوپن کروئی ءِ انتے۔ خاص اگر اسٹیٹس اس ٹائم خواہرے تو نم اسٹیٹس بھی ٹائم کننگ کیرے دانا ذریعہ it. Videos داس داکا اسہ ویڈیوس ہرفوئی ءِ نمے، تو شیئر اس مرے چاہے انت مرے یا اسٹیٹس اُرے ہرفوک، ہراڑان کہ اسٹیٹس اس ٹائم خواہوہ تو دادے سلیکٹ کریس۔ پدا نمے دادے دانا کلک کروئی ہمے سیم انتے۔ 30 منٹ نا کشی نمے تو 30 منٹ نا سرا 30 سیکنڈ نا کشنگ کیرے ہموکا 30 منٹ۔ ٹھیک ہے، زوم ءِ تو ودفنگ کننگ بھی کیرے اور داکا دا مائنس مریک زوم تے کہ مائنس کرسٹ کینہ تہ پدا ہرنہ 30 سیکنڈ نا ہمہ کشن، ٹھیک ہے۔ مائنس can تہ تو دانگا کہ اخسانے دا 1 منٹ آن فی الحال منہ 1 منٹ آن خنے دانگا تو داکان ہنا 1 منٹ 30 سیکنڈ آ۔ فار ایگزامپل، داکا 1 منٹ 30 سیکنڈ آ خلکن تہ، یعنی دا اسٹیٹ تو دادے کٹنگ کہ سیم ای نا پروسیس ءِ۔ دانگا خلکرے تو پدا دانگا کلک کریس تہ تو دادے واپس سیو کروئی ءِ۔ دا ہمو ویڈیو ءِ ہرادے کہ نن کٹان ٹان تہ اسٹیٹس اس ہراکہ شیئر ٹی اسک تو ہموڑان کلپ اس کشانک، 31 سیکنڈ نا مس۔ تو دا سافٹ ویئر نا ہراکہ ایپس ءِ دانا مدد اٹ نم انت اسٹیٹس بھی ٹائم کننگ کیرے ہراکہ شیئر تا نام آن کشنگ کیرے تا۔